درود شریف بلند آواز الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر سبحان الله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم سبحان الله कि मोहम्मद से वफा तूने तो हम तेरे हैं ये जहां चीज है क्या लोह कलम तेरे हैं जब तक बिके न थे कोई पूछता न था जब तक बिके न थे कोई पूछता न था हमें मुर्शिद हुसैन ने खरीद कर अनमोल कर दिया मौज सामिन हजरत तमाम तारीफों अल्लाह ताला जे लाइ आहिन जेको वहदहु ला शरीक आहे तमाम तारीफों अल्लाह ताला जे लाइ आहिन جو تمام جہان جو خالق ہیں مالک ہے تمام تعریفوں اللہ تعالی جے لائے ہیں جو بے مثل بے مثال ہے جن جو نہ کوئی مشیر ہے نہ وزیر ہے نہ کوئی صلاح کار ہے درود و سلام آقا نامدار حضرت محمد مصطفی احمد مجتبی سرور اسفیا صلی اللہ علیہ وسلم جی ذات مقدسہ جی ان حبیب صلی اللہ علیہ وسلم دے درود شریف موکلن وارو وڈو خوش نصیب آئے شو جو حضور صلی اللہ علیہ وسلم جن فرمائن تھا ان اول الناس بی یوم القیامت اکثرهم علیہ صلاۃ قیامت جے دی مانن ما مجھے او زور قریب ہندو جے کو مجھے متھا کثرت سا درود اوکلی دو تو ہاں بھی ایک مرتبہ پیار سا محبت سا عشق سا سرکار مدینہ شہنشاہ مدینہ جی بارگاہ میں درود شریف جو نظرانو پیش کر
پیاری جماعت اللہ تعالی انسان جی ہدایت ۽ رہنمائی جي لاءِ ڪيترا ئي نبي سگورا موڪليا ۽ انهن کي فضيلتون عطا فرمائي پر اسان جو آقا مديني جو سائين اڏي ته وڏي شان وارو آهي جو پاڻ كريم فرمائن ٿا انا اكرم الاولين والآخرين على الله ولا فخر ما مصطفیٰ کي الله تعالی اولين ۾ بي فضيلت وارو ڪيو آهي تا آخرين ۾ بي فضيلت وارو ڪيو آهي پر ما وڏائي ناهيان اللہ تعالی حضور صلی اللہ علیہ وسلم جی فضیلت ما کچھ فضیلت جو ذکر سورہ کوثر میں ہیں بیان فرمایو ہے اللہ تعالی قران مجید قران رشید میں ارشاد فرمائے تو انا اعطیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک هو الابتر بے شک اساں توہاں کے کوثر عطا کیا ہے سو توہاں پنجے رب جی رضا لائے نماز پڑھندا رہو ائیں قربانی کندا رہو بے شک توہاں جو دشمن بے نسل ہے پیاری جماعت ذرا ہن آیت تے غور کیو انا اعطینا الکوثر بے شک اساں توہاں کے کوثر عطا کیا ہے فقیر کوثر شاہ ہے حضرت عبداللہ بن عمر فرمائن تھا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جن فرمایو کوثر جنت جی ہک نہر ہے ان جا بئی کنارا سن جا ہیں ان میں موتی ایں یاقوت وہندا ہیں ان جی مٹی مشک کا زیادہ خوشبودار ہے ان جو پانی ماخی کا زیادہ مٹھو ہے ایں برف کا زیادہ سفید ہے حضرت عبداللہ بن عباس فرمائن تھا کوثر ما مراد خیر کثیر ہے یعنی دنیا ہی آخرت جی ہر نعمت اللہ تعالی اساں جے آقا کے دئی چھڈی ہے مفسرن کوثر ما کیتری مرادوں ورتیو کہ چو کوثر ما مراد حوض کوثر ہے کہ چو کوثر ما مراد امت جی کثرت ہے کہ چو کوثر ما مراد معجزن جی کثرت ہے کہ چو کوثر ما مراد شفاعت جو ملل اذن ہے کہ چو کوثر ما مراد فضیلت جی کثرت ہے تا کہ چو کوثر ما مراد اختیارن جی کثرت ہے پیاری جماعت ہی سب فضیلتوں اللہ تعالی اساں جے آقا مدینے جے سائیں کے عطا فرمائیو ہیں اساں جو نبی ایڈے تے وڈے شان وارو آہے جو اللہ تعالی اساں جے نبی کے مختار کل بنائے اللہ تعالیٰ فرمائے تو الحمد للہ رب العالمین ما اللہ عالمین جو پالن ہارا ہے ما اللہ عالمین جو پالن ہارا ہے اے پاجے حبیب جے لائے فرمائے تو وما ارسلناک الا رحمت للعالمین اے اسا توہا کے عالمین جے لائے رحمت بڑائے موکلے معلوم تھو تا کائنات جو پالن ہار اللہ ہوا ہے تا کائنات جے لائے رحمت مدینے جو سائیں ہے سبحان اللہ اللہ تعالی قران مجید میں فرمائے تو وا ام السائل فلا تنہر اے مجا حبیب سائل کے نہ جھڑکیو یعنی نہ موٹایو ان ایت میں اللہ تعالی پنجے محبوب کے فرمائے تو جے کو بھی سوالی توہاں جے در تے سوال کھڑی اچے ان سوالی کے نہ موٹایو بلکہ ان سوالی کے اساں جے ڈنل خزانن ما عطا فرمایو فقیرو ہاں ان گال دے غور کیو تا سائل حضور صلی اللہ علیہ وسلم خان کچھ بھی گھری سکے تو چاہے وہ عزت گھرے چاہے وہ علم گھرے چاہے وہ دولت گھرے چاہے وہ کاروبار گھرے چاہے وہ رزق گھرے چاہے وہ اولاد گھرے چاہے وہ جنت گھرے پر اے مجا حبیب فلا تنہر ان کے خالی نہ موٹایو فقیرو ذرا غور کیو جے کڑے اساں جے آقا وٹ کچھ نہ ہوجے ہا یا کچھ عطا نہ کرے سکنا اللہ تعالی جی بارگاہ میں عرض کرنا اے مجا اللہ موٹ شاہ ہے جو ما سائلن کے عطا کرے سکنا
پر اسان جي كريم نبي جي اوا سخا واري دربار آهي جيڪو بي سائل آيو ان سائل کي ان جي سوال کان بي زيادہ عطا فرمايو ان لاءِ جو کائنات جي سڀنين خزانن جو مالڪ ۽ مختيار كل الله تعالى مصطفیٰ کریم کي ڪري ڇڏيو آهي حضرت ابو هريره رضي الله عنه کان روایت آهي حضور صلى الله عليه وسلم جن فرمايو جڏهن اسان آرام ۾ هئاسين ان وقت اسان جي لاءِ زمينن جي خزانن جون چاٻيون آنيون ويون ۽ اسان جي هٿن ۾ رکيون ويون تڏهن ته مديني سائين ارشاد فرمايو وانما انا قاسم والله يعطي بے شک اسان کي اسان جو رب عطا ڪندو آهي ۽ مان مصطفیٰ ان جي عطا ڪيل نعمتن کي پنهنجي غلامن ۾ تقسيم ڪندو آهي هڪ ٻي روايت آهي حضرت ابو موسى اشعري کان فرمائن تھا حضور صلی اللہ علیہ وسلم جن مدینے جے باغن ماں کے باغ میں ہویا ۽ ماں بھی حضور صلی اللہ علیہ وسلم جن سان گڈ ہو اترے میں کہ شخص اندر اچن جی اجازت ہوئی حضور صلی اللہ علیہ وسلم جن فرمایو دروازو کھول ۽ ان کے جنت جی بشارت دروازو کھول ۽ ان کي جنت جي بشارت ڏي حضرت ابو موسى اشعري فرمائن ٿا مان دروازو کھوليو ته حضرت ابو بکر صدیق هيو مان ان کي حضور صلی اللہ علیہ وسلم جي ڏنل جنت جي بشارت ڏي جنهن تي حضرت ابو بکر صدیق اللہ جو حمد بیان ڪيو ٿوري دير کان بعد وري ڪنهن شخص اندر اچڻ جي اجازت گھري حضور صلی اللہ علیہ وسلم جن فرمايو دروازو کھول ۽ اچڻ واري کي جنت جي بشارت ڏي حضرت ابو موسى اشعري فرمائن ٿا مان دروازو کھوليو ته حضرت عمر فاروق هيو مان ان کي حضور صلی اللہ علیہ وسلم جي ڏنل جنت جي بشارت ڏي جنهن تي حضرت عمر فاروق اللہ جو حمد بیان ڪيو وري ٿوري دير کان بعد ڪنهن شخص اندر اچڻ جي اجازت گھري حضور صلی اللہ علیہ وسلم جن فرمايو دروازو کھول ۽ ان کي بھی جنت جي بشارت حضرت ابو موسى اشعري فرمائن تھا مان دروازو کھوليو ته حضرت عثمان غني هيو مان ان کي حضور صلی اللہ علیہ وسلم جي ڏنل جنت جي بشارت ڏني جنهن تي حضرت عثمان غني اللہ جو حمد بیان ڪيو پياري جماعت معلوم ٿيو ته الله جو محبوب جيڪي چاهي جنت عطا فرمائي جيڪي چاهي جنت عطا فرمائي شو جو الله تعالى جنت جو بي مالڪ پنهنجي محبوب مديني واري سائين کي بڻائي ڇڏيو حضرت عبد الرحمن بن عوف فرمائن تھا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جن فرمایو ابو بکر جنتیا ابو بکر جنتی ابو بکر جنتیا عمر جنتیا عثمان جنتیا علی جنتیا طلحہ جنتیا زبیر جنتیا عبد الرحمن بن عوف جنتیا سعد جنتیا سعید بن زید جنتیا ابو سعید ابو عبیدہ بن جراح بھی جنت بے شک معلوم ٿيو ته اسان جي آقا جي مٿان الله تعالی جي ايڏي عطا ۽ الله تعالی پنهنجي محبوب کي مختيار گل بڻائي جيڪي چاهين جنت عطا ڪن ته جنت عطا ڪري سگھن ٿا جيڪڏهن چاهين ته ويل سج کي واپس ڪن تا واپس ڪري سگھن ٿا جيڪڏهن چاهين ته چنڊ کي بد ڪن ته چنڊ کي بد ڪري سگھن ٿا جيڪڏهن چاهين ته وڻن کي حاضر ڪن ته وڻن کي حاضر ڪري سگھن ٿا جيڪڏهن چاهين ته حضرت قتادہ جي نڪتل تاري کي صحيح ڪن ته صحيح ڪري سگھن ٿا پر جيڪڏهن چاهين ته قيامت جي ڏينهن اسان جي شفاعت ڪري جنت ۾ وٺي وڃن ته جنت ۾ وٺي وڃي سگهن نعرہ تکبیر نعرہ
مرشد حسين هي سب اسا جي آقا جي مٿا الله تعالى جو عطا هو پياري جماعت اسا هر طرح سا خوش نصیب آهيو جو الله تعالى اسا کي انسان بنايو وري انسان بنائي ان حبيب جو امتي بنايو جيڪو يتيمن جو يار آهي بيواهن جي واه آهي نڌڻ کي ڌڻ جو ڌنار آهي ۽ اما امنا جو لال آهي ۽ اسائي توها جو سردار آهي ان فتنه فساد واري وقت ۾ الله تعالى اهڙو ته كامل اكمل محبوب مرشد كريم عطا فرمايو جيڪو هن وقت جي ولين جو سالار اسان کي پنهنجي كامل اكمل محبوب مرشد كريم جي نسبت تي ناز آهي هي نسبت اهو ته مقام رکھي ٿي هن نسبت جي لاءِ مولانا رومي رحمت الله عليه فرمائي ٿو يڪ زمانا صحبت باوليا بهتر از صد سالا تا تي پيريا الله جي كامل ولي سان چند گھڙين جي صحبت ان عبادت کان بهتر آهي جيڪا بغير ريا جي 100 سال ڪئي وئي اسان جو اوه گھڙيون جيڪي پنهنجي كامل اكمل محبوب مرشد كريم جي صحبت ۾ گذريون اوه گھڙيون تمام زندگي جي سرمائي کان بهتر آهن پياري جماعت پنهنجي نسبت کي پنهنجي كامل اكمل محبوب مرشد كريم سان مضبوط رکھو جيڪڏهن هي نسبت مضبوط رهي ته پوءِ اسان کي اسان جا محبوب مرشد كريم نه اسان کي هتي شڏيندا نه قبر ۾ شڏيندا نه قيامت ۾ شڏيندا اسان سڀنين کي گڏ ڪري حضور صلى الله عليه وسلم جي قدمن شريفن ۾ پهچائين پگرو ما توهان کي آخر ۾ بس اهو ئي چوندم ته پنهنجي محبوب مرشد كريم جي سبق کي ياد ڪيو انن جو سبق ڪهڙو آهي ته هٿ هجي ڪم ڪار ۾ دل هجي پرور دگار ۾ هٿن سان ڪم ڪندا رهو پر دل ۾ خيال ۽ تصور هجي ته موجي دل ڪري ٿي الله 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 ذکر کرے چو اللہ اللہ پگرو دعا کيو ته الله تعالى مرشد كريم بابا سائين جن کي كامل صحت ۽ خضري حياتي عطا فرمائي سندن جو سايو اسان جي مٿا قائم ۽ دائم فرمائي سب چئو آمين بجاءِ سيد المرسلين قبلہ سائين دعا فرمائيندا آمين الله ربنا آمين الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا رحمة للعالمين ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب اللهم إنا نسألك العفو والعافية والمعافاة الدائمة في الدين والدنيا والآخرة والفوز بالجنة والنجاة من النار اللهم لا تحرمنا خير ما عندك لشر ما عندنا يا رحم الراحمين اللهم اغفر لي وارحمني وتب علي انك انت التواب الرحيم يا الله صدقے پنهنجي حبيب جي محبوب مرشد كريم جي صدقے تو راضي ٿي مجا الله اهي ڪم ڪرائي جنهن ۾ تو راضي تنهنجو حبيب راضي اسان جو محبوب مرشد كريم بي راضي مجا الله ان ساري جماعت جي عبارت ٿي مجھے محبوب مرشد کریم مجھے غلام جی پارتی مجھا اللہ پرے پرے کو پدڑا کرے یار مجھا سائی انہاں جا پدڑا قبول فرمائے اساں دی حالت ویرام فرمائے مجھا اللہ ماں گناہ گار جی بھی پارتی مجھا سائی مجھا سائی اساں کے سائی چھڑے ویوا اکیلا تھی پیا اڑن
رمضان شریف گزرا تو مجھے سائی کون ہوئے مجھے اللہ دل بھاٹے دی کہ کہ دہا دے اوکو یا اللہ تو راضی مجھے اللہ مجھے مولا تو راضی تھی ماں گناہ گار ہے اللہ تیر ہم برمائے مجھے سائز یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا مفتح الابواب و یا مستبب الاسباب و یا مقلب القلوب والابصار وصلی اللہ تعالی علی خیر خلقی و نور عرشی سیدنا و مولانا محمد و علی آلہ و اہل بیتہ و صحابی اجمعین آمین بجاہ سید المرسلین برحمتک یا رحم الراحمین.